امام زمن علیہ السلام اللہم کل ولیک الحجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلا بائیہ فی ہذہ الساعتی وفی کل ساعہ من ساعت لیل والنہار ولیاً محافظا وقائداً وناصرا ودلیلاً معینا حتی تسکنہ زکاتہ انت متعہ فیہا طویلا یا رب محمد و آل محمد ناد علی مظر العجائب تجدہ فی نوائب کل ہم و غم سید جلی بے عظمتک یا اللہ بنبوتک یا محمد بولایتک یا علی جو یا علی جو یا علی علیہ السلام ادرکنی ادرکنی فی سبیل اللہ. ملک اللہ عظیم عبادت اپنی بارگاہ قبول فرما. بانیانے مجالے سارے چاچے سارے لالے ان دا اہتمام سائیو محنت خرچ خرجات لنگر نیاز مالک اللہ اپنی بارگاہ قبول فرما. کریم اللہ ذکر صدقہ جتنے شیعہ سنی حاضرین تمام دی نیک حاجات قبول فرما. ذکر صدقہ مالک اللہ حاضرین دے گناہ معاف فرما. حاضرین دے جتنے جملہ مومنین ٹر گئے درجات بلند فرما. مالک اللہ الطاف بھائیوں کو بھراواں دوستاں رشتہ داراں نال ہمیشہ آباد فرما. کریم اللہ جتنے انہاں دے ٹر گئے درجات بلند فرما. گھراں تے خوشیاں رحمتاں دا نزول فرما. دکھاں مصیبتاں تکلیفاں پریشانیاں عزاداراں دیاں ہمیشہ واسطے دور فرما. کریم اللہ جیویں چودہ چاہندے نا سارا نوں نمازی عزادار بڑا. جتنے حاضر ہیں جتنے انہاں دے ٹر گئے درجات بلند فرما. میری والدہ مرحومہ نے درجات بلند فرما. آخری دعا ہر حلالی موالی ملنگ دی ہر ویلے دعا. مالک سارے وقت امام امام قائم بادشاہ دا جلد ظہور فرما. رب صلی اللہ محمد و آل محمد ساری دعاواں دی قبولیت واسطے مل کے بوازے بلند صلوات سارے ولوی موتر کرو زبان بوازے بلند صلوات سارے تلاوت. تھوڑا جہا خرچ بتاؤ اچھی سلوات رل کے پڑھو. آل محمد نعرہ تکبیر. اللہ اکبر نعرہ رسالہ. یا رسول اللہ نعرہ حیدری. بابا زی بلند نعرہ حیدری. ختم قرآن حیدری. کل ایمان حیدری. ہاتھ بلند کر کے حلالی حرامی دی پہچان نارا حیدری. علی بادشاہ حسینیت زندہ باد. سارے بولو یزیدیت مرد آباد. اہل بیت کل ہم دشمنہ تلانت. بے شمار مل کے بوازے بلند صلوات سارے تلاوت. اجازت ہے میرے بزرگاں اور بھائیاں دی مجلس سنا. چنے ہوئے عزادار منظور نظر عزادار خلوص والے مومن منظوری والے عزادار مجلس حسین وچ حاضر ہو. میرے خیال وچ اج دی دیوار وچ تھانوں اپنا مقام کسے دا کر نہیں دسایا. اج میرا دل لے پہلا لفظ ہی میں تھانوں اپنا مقام دساون لگا. میرا چوتھا تاجدار ولایت. اللہم صلی اللہ محمد و آل محمد. باقر دا بابا بادشاہ حسین دا غیرت مند بیٹا. مولا سجاد فرمیندن مجلس تو ایک دن پہلے میں سجاد اپنے بیٹے باقر کو نال لا کے مجلس تو ایک دن پہلے ہر عزادار دے دروازے تے ونگ کے کنڈی کھڑکا کے اسا پیو پتر عزاداراں نو دعوت دینے تا بندہ مجلس حسین وچ آندا ہے. ایندا مطلب اے تھوڑا بہت وڈا مقام ہے حسین دے عزاداراں. پانچ سات کلو دے سر ہلاوان دا ثواب نہیں ملنا. زبان ہلے سو تو مدینے والے ادھار رکھتے نہیں. سونی مجلس پڑھن دا ارادہ رکھدا نے تو کوئی سنن والا پروگرام ہو یا اجازت ہوئے تو جلالیاں والے مرشد دی چار سترہ دو اپنی مجلس دی ابتدا کرے نا. ان بعد میاں والی والے لوکاں لگا لے مارا کے قصیدہ دی وچھڑ چاڑ دے سا. پانچ سات قصیدے تھانوں سنے سا تے ان بعد ذکر مصحف جی. اچھا پرچی میں نہیں ڈٹی جی. 15 شوال بستی شمالی ہے. 4 بجے انشاءاللہ جام پور میں بشرط زندگی حاضری دے سا.
ظفر عباس کو اجازت ہے بھی میں اپنی مجلس سے ابتدا شروع کروں. جلالی آل مرشد سخی عباس دی فضیلت دی چار سطرہ تو اولاد مصطفیٰ کا تو خادم بنا رہا غازی تیری وفاؤں میں کتنا خلوص ہے اور شبیر نے دیا ہے تجھے کس قدر صلہ آگے تیرا علم ہے تو پیچھے جلوس ہے. زندگیوں میں ہر بلند کر کے حلالی حرامی کی پہچان ہے دری زندگی اندر آ چار سطرہ ہو سنے نا آزادار ریاتی داد نہ میں کہہ لینا میں حقدار ہوں ادادار دے ذاکری سائن تو پنی ہوئی ہے جگر چو داد گھندا نہ ہی کھسیندا ہونا میں جو آیا بندہ مجلس حسین وچ بیٹھا ہوئے ایرے ویرے سرداراں دی دہلیز تے خدا دی قسم ایتھے بولن نال عزت ملدین ایتھے بولن نال رزق ملدین ایتھے بولن نال خوشیاں ملدین ایتھے بولن نال انسر دکھ دور تھیندن. ایویں گل نہ جی جتنا جھک کے آسو اتنا مر مٹ کے باسو تھوڑی دیر بعد مدینے والے تھانوں اتنا اونچا کر کے ٹورے سے. چار سطرہ ہور سنو ابا اس تاجدار وفا ارجمند ہے اتنے خودی پسند کے خدا کو پسند ہے اور پنجے علم پہ نصب ہے دنیا یہ دیکھ لے غازی کے ہاتھ کٹ کے بھی کتنے بلند ہے. یا علی بادشاہ زندگیوں میں سلامت رہو جڑے بلندے پہ ہی وہ بھی وسدے رہو جن سر بھی نہیں ہلایا وہ ڈبل وسدے رہو. ایک میرا چاچا بیٹھا ہے لکار ہاتھ بدی بیٹھا تو لکار ڈاڑی پیڑی بیٹھا جی میں کو ایاں والا مہینہ نہیں ہوندا سردیاں والا کیڑا جی پو والا مہینہ پو والا وہ جڑا انج ہاتھ بد کے بابا جی چادر چ ہاتھ ہی نہیں کڑ سکدا ہے جی جڑا اپنے آپ کو نہیں جھل سکتا ہوں ذاکر نو کتھاں داد نے ہونی. مجلس حسین وچ بڈھڑے بھی جوان ہوویندن. اجازت ہوے چار سطرہ وفا کو ناز ہو جس پر اسے عباس کہتے ہیں اور لگے جو ثانی حیدر اسے عباس کہتے ہیں اور جو پتھر پہ علم گھڑے اسے کہتے ہیں سب حیدر جو پانی پہ علم گھاڑے اسے عباس کہتے ہیں. زندگی آمن سلامت رہو جگ جگ جیو جے تک تھوڑا دل لگ کے تو سجیندے رہو کدا کچھ نہ تھیوے تو سازداراں نو جڑے بلندے پئی وے او بھی وسدے رہو جنہ سر وی نہیں ہلایا او ڈبل وسدے رہو پئی. سیداں دا کم اے ازداراں دے حق دعا کرنا ازداراں دا کم اے جنت وچ بہ کے جنت نو حسین بناونا. ہن تہاڈا پروگرام ہووے اجازت ہووے تے پنج سات قصیدے تھانوں سنانے وازدار سارا دا پروگرام اے نہ جی کیونکہ الطاف نال پیار ہی ڈھیر اے تے قسمت نال اس جلسے دا میں اگلے سال کول انشاءاللہ اس سچیاں دا وعدہ ہے جڑا اتھے جھوٹ بولے او جنون حرامی ہوندا ایندی مرضی دے نال ذاکر آسن تے انشاءاللہ ڈھیر سارے وڈے وڈے ذاکر آسن تے میں انشاءاللہ بشرط زندگی میں آپ گھن کے آساں اور اگلے سال وعدہ ہے بھائی اج ایندی مجلس والی وار بھائی مجلس ہی نہ گھن ساں صبح آ کے باساں سارے ذاکروں نو پڑھا کے جیویں پانی آن دن تے مجلس کرویں. اے صرف میرا اوندے نال پیار ہے اس وجہ تو اعلان میں آپ کیتی ویندا اٹھ دفعہ دا بھین بھرا دا زوار انشاءاللہ جڑا آکی ویندا ایویں کر کے دکھا سا تو ساز ادارا اجازت ہوئے قصیدے ڈھیر سارے تھانوں سنانے واسطے ادارا پچھلے تھوڑا پروگرام ہی ہے نہ سہی ایویں تھوڑا تھوڑا ہلے چل دے راسو چنگا ہوندا مجلس حسین وچ ذکر نو داد دے ونا ہو سکدے ساجد سے ڈیرے والا کسی ازادار دے معیار دا ذکر نہ ہوئے ذکر کو دیکھنے ذکر میں انہاں بادشاہاں دا پیا کرنا جنہ ہر غیرت مند انسان دی غیرت بچائی ہے. اجازت ہوئے تا پہلا قصیدہ انہاں بزرگاں والا وت دوجا قصیدہ وت انہاں بزرگاں والا وت تریجا قصیدہ وت انہاں بزرگاں والا وت بزرگاں والے قصیدہ نال رجا دے سا جے ول وی نہ رجے تا وت جواناں والے قصیدہ نال رجا دے سا جے ول وی نہ رجے تا مجلس دے اینڈ تے لنگر ڈھیر پیا ہے اون دے نال تو کو رجا دے سو جے ول وی نہ رجے تا وت پیچھے تو کو جام پورا نہ کو اللہ رجا وے تا ہے. اجازت ہوئے قصیدہ سناواں زداراں نو وہ بخت بانٹدا ہے تاں کیر بانٹدا بانٹتا
बुलंद करके हैदरी दूजा नारा हैदरी त्रीजा नारा हैदरी चौथा नारा हैदरी हाथ बुलंद करके हलाली हरामी दी पहचान हैदरी के बाद था वो बाद बाद था के बाद था तो हल्ला चल रहा है सैयद आवण दे नाते सैयद जो हां बाबा दिल ते ना मशवरा ता मैं सरदारन नु चंगा देवा ना जी आओ कदरदार लोग चंगा ते अच्छा मशवरा देवण लगा एरे वडे सरदारन दी दहलीज ते सजदा करके इन मदीने वाले बादशाहों कोल मंगणा क्या चाहिदे तवज्जो मेरे पासे ना आवे बहुत ही प्यारिया सदरा अपने इज्जत वाले बुजुर्ग और भरावन दी झोली ते पहुंचावण लगा ले सामना चाहना ਇਹਦੇ ਵੇਲੇ ਬਾਅਦ ਜਾਵਾਂ ਦੀ ਦਹਿਲੀ ਤੇ ਸਜਦਾ ਕਰਕੇ ਇਹਨਾਂ ਕੋਲ ਮੰਗਣਾ ਕਿਆ ਚਾਹੀਦਾ ਕਿ ਭਾਈ दुश्मनाने अली मुनाफकाने अली मोजियाने अली सारे बगैरत कठे हो ਸੱਤਵੇਂ ਬਾਦਸ਼ਾਹ ਦਾ ਦੌਰ ਹੀ ਰਜ਼ਾ ਦੇ ਬਾਬੇ ਦਾ ਮੇਰੇ ਮੌਲਾ ਕੋਲੇ ਮੌਲਾ ਕੀ ਅਨਿਆ ਥੋੜਾ ਦੀਵਾਨਾ ਹੈ ਮਿੱਟੀ ਦੀਆਂ ਢੇਰੀਆਂ ਬਣਾ ਕੇ ਜੰਨਤ ਬੈਠਾ ਵੀ ਦੇ ਦੇ ਮੇਰਾ ਮੌਲਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਦੱਸਾਂ ਕਿਆ ਸ਼ਿਕਾਇਤ ਵਾਸਤੇ ਆਏ ਹੋ ਹੁਣ ਜਿਹੜਾ ਅਗਲੇ ਸ਼ੇਰ ਤੇ ਸਿਰ ਹਲੈਂਦਾ ਰਹੀ ਆ ਉਹ ਸਿਰ ਹਲੈਂਦਾ ਰਸ ਇਹ ਵੀ ਪਤਾ ਹੋਵਨੇ ਕਿਆ ਬਹਿਲੋਲ ਦੀ ਸ਼ਿਕਾਇਤ ਵਾਸਤੇ ਆਏ ਹੋ ਹਾਂ ਮੌਲਾ ਸ਼ਿਕਾਇਤ ਵਾਸਤੇ ਆਏ ਜਿਹਨਾਂ ਸ਼ਿਕਾਇਤ ਦਾ ਨਾਮ ਹੈ ਰਲਾ ਦੇ ਬਾਬੇ ਦੇ ਚਿਹਰੇ ਤੇ ਮੁਸਕਰਾਟ ਆਈ ਮੇਰਾ ਮੌਲਾ ਮੁਸਕਰਾ ਕੇ ਫਰਮਾਉਂਦੇ ਕੋਈ ਔਰ ਹੋ ਆਪਣੀ
ਅੱਛਾ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋਵੇ, ਸਲਾਮਤ ਰਹੋ, ਇਜਾਜ਼ਤ ਹੋਵੇ ਤਾਂ ਇੱਕ ਕਸੀਦਾ ਹੋਰ ਤੁਹਾਨੂੰ ਸੁਣਾ ਦੇਵਾਂ, ਬਹੁਤ ਪਿਆਰਾ ਕਸੀਦਾ ਅਤੇ ਤੇਰਾ ਰਜਬ ਦੇ ਹਵਾਲੇ ਨਾਲ ਕਸੀਦਾ, ਆਪਣਾ ਲਿਖਾ ਹੋਇਆ ਕਸੀਦਾ, ਜਿਹੜਾ ਅਲੀ ਦੀ ਫਜ਼ੀਲਤ ਨਹੀਂ ਬੁਲੇਂਦਾ ਮੈਂ ਉਹਦਾ ਸ਼ਾਲਾ ਗੁੰਗਾ ਥੀ ਵੇ, ਆਖੋ ਜਾ ਆਮੀਨ, ਕਿਉਂਕਿ ਹਰਾਮੀ ਹਲਾਲੀ ਦੀ ਪਹਿਚਾਨ ਹੈ ਨਾ ਅਲੀ ਮੁਰਤਦਾ, ਛੇਵਾਂ ਫਰਮੈਂਦੇ ਜ਼ੁਬਾਨ ਬਣੀ ਵੀ ਹੈ ਸੱਚਾ ਉਹਨਾਂ ਨੇ ਜ਼ਿਕਰ 'ਚ ਬੋਲਣ ਵਾਸਤੇ, ਮੇਰਾ ਛੇਵਾਂ ਫਰਮੈਂਦੇ ਜਿਹੜਾ ਇੱਥੇ ਬੁਲੇ ਸੀ ਅਸਾਂ ਚੌਦਾਂ ਦਾ ਵਾਅਦਾ ਕਬਰ 'ਚ ਵੱਲ ਉਹ ਨਾ ਬੁਲੇ ਸੀ, ਉਹਦੀ ਜਗ੍ਹਾ 'ਤੇ ਅਸਾਂ ਚੌਦਾਂ ਬੁਲੇ ਸੀ। ਇਜਾਜ਼ਤ ਹੋਵੇ ਤੇਰਾ ਰਜਬ ਦੇ ਹਵਾਲੇ ਨਾਲ ਕਸੀਦਾ ਸੁਣਾਵਾਂ, ਸਾਰਿਆਂ ਦਾ ਪ੍ਰੋਗਰਾਮ ਹੈ ਜੀ, ਦੇਖ ਕਸੀਦਾ ਪੜ੍ਹਾਉਣ ਵਾਲੀ ਸਲਵਾਤ ਪੜ੍ਹੋਗਾ ਵਾਸੇ ਬੁਲੰਦ ਸਲਵਾਤ ਸਾਰੇ ਦਿਲਾਂ, ਥੋੜ੍ਹੀ ਆਵਾਜ਼ ਪਤਲਾ ਕਰ ਲੈਣਾ, ਹਾਲੇ ਹੀ ਥੋੜ੍ਹਾ ਖਰਚ ਵਧਾਓ ਜੀ, ਸਲਵਾਤ ਰਲ ਕੇ ਪੜ੍ਹੋ, ਲਾ ਹੈ ਅੱਜ ਜਲਵਾ ਦਿਖਾਨੇ ਅਲੀ ਆ ਗਏ, ਨਾਲ ਵਾਲੇ ਜਵਾਨ ਦੇ ਹੱਥ ਵੀ ਛੁੜਾ ਕਰ, ਥੋੜੀ ਇੱਕ ਵਧਾ ਲਾ, ਨੌਕਰੀਆਂ ਹੱਥ ਸੀਨੇ ਤੇ ਰੱਖ, ਨਾਲ ਵੀ ਲਿਖਾ ਜਾਏ
تاری وجہ تو سپیکر گھٹ کرا دیتا ہے کم کرا دیتا ہے تاکہ سمجھ آوے بھائی. نان صاحب قصیدہ پڑھنے لگا تیرا رجب دے حوالے نال. اگلا شعر سنو مزدار. جڑ گیا میں سید لال نہیں بولنا تو میں خیبر پختونخوا دا سید ہوں. اچھا اجازت ہوئے انصر دی فرمائش پوری کرا شہزاد علی اکبر دا قصیدہ میں پڑھ چھوڑوں جی. ہے اجازت سنا وا. لیلا دیت ہر جھولی ہوں پیور سرکی دا قصیدہ ہے تے تین دن نہ ملو تو تھوڑی خیر کو نہیں. لیلا دیت ہر جھولی شہزادہ علی اکبر بادشاہ دی آمد دا قصیدہ. لیلا دیت ہر جھولی شبیر دا بچنا آیا لیلا دیت ہر جھولی شبیر دا بچنا آیا ہاتھ بلند کر کے حیدری دودھ نارا حیدری تریجا نارا حیدری چوتھا نارا حیدری ہاتھ بلند کر کے حلالی حرامی دی پہچان حیدری سونی لوری اکبر کو پھپیاں چاہ کے سلامے
पसंदीदा शेर मैं कदर जानो कर सुना मैं लगा अकबर को हाँ नल ला के पिया आखे हसन अमीर तो जब भाई अकबर को हाँ नल ला के पिया आखे हसन अमीर अकबर को चाया खाजी तवज्जो भाई अकबर को चाया खाजी खुदा दी कसम है सारे बहुत चंगा पे सुन दिन ए मुनारे दे नाल एक सिंधी टोपी वाला चाचा बैठा है सिंधी पटके वाला बढ़िया लंबिया सोचन गया बैठे ते बैठे ही नींद रीवे भाई अल्लाह मौला इंदी जिंदगी करे ते इमाम हुसैन ए जिक्र नस्ल कायम फरमावे हा तुझे अकबर को चाया खाजी तारीख को मंजर याद है अकबर को शेर सुना बबर शेर जामपुर मेरा पसंदीदा शेर और खुदा गवाए थोड़े जो कोई पढ़ा ना हो या। इस मजमे दे विच एक बंदा मैं सुनन ना हो वहा मौला दी कसम मत मुल पे वने इन सतरा दा लेकिन हुण भी मुतमईन ना मैं कदरदान मजमे भी पढ़दा अकबर को आन नबिया हे की दी पेश सलाम तवज्जो भाई तवज्जो तवज्जो अकबर को आन लबिया है की दी पेश सलामी अकबर को आन लबिया तवज्जो की दी पेश सलामी अकबर को आन लबिया है की दी पेश सलामी अकबर को आन लबिया है की दी पेश सलामी अकबर को हमेशा जीवो जुग जुग जियो इजाजत होवे एक कसीदा तुहानू होर ही सुनाई मन्ना जी गाजी दा कसीदा बहु प्यारा कसीदा जलाली वाले मुर्शिद दा कसीदा सुना दे वाद अल्लाह दा कसीदे पढ़दा घट रहना ते जेले अल्ताफ में कोई इशारा करें जेले बस करनी हो भाई मगर ना शाह पढ़दा खड़ा ही वे इतराज दे रही ना हो मेरा भिरा आया इत कजूसी कर गई आई
ہے اسا اللہ ملوا ہے عباس دا اسا اللہ ملوا حاضریاں پکائیں دیے جلائیں توجہ ہے بھائی اعتراض کریں انہیں بغیر تا کل علم کوئی نہیں نہ سمجھ میرا دل ہے انہیں بغیر تے نال میں گل کراں علم سمندر چوڑے کے توے کلا اگوں الطاف تیرے اگوں روح بندے بیٹھن دو میں ہی دے دن تھوڑا ہی دے دن جیبے تو دے دن لگتا ہی میں جی میں جیبے تے وٹھوں میں بیٹھے ہوں میں چلو کوشش کریں نا تے زور لا کے پڑھنا مت ہے وٹھوں میں ہٹ میں دے ہوں میں لگتا بہو مشکل ہے لیکن کوشش کریں نا کیونکہ جڑے حاتم تہین میں کو پتہ ہے انہاں دا او قدر دا لوگ وقت اعتراض کریں دن شیعہ دے بچے سنگلیاں مریں دن خون نکال دن وقت بیمار ہوئے دن انہاں بغیر تنوں اے بھی پتہ کوئی نہیں جو اے ماتم حسین اساتذہ داراں نوں فائدہ کتنا دے دے آو قدر دار لوگ انہاں نال میں اگلی گل کر لگا تو جو دے شیعہ حضرات کیویں سنگلیاں مار دے کنجوسی نہ کراں نو رجب المرجب تازی گزری تیرا رجب المرجب بھی تازی گزری خدا دی قسم میں تے اتنے قصیدے جشن جی کے نہ نہیں پڑھے لیکن تو کو فریش کرن واسطے کھڑا پڑھنا نو رجب چھوٹے علی دی آمد شہزادہ علی اصغر بادشاہ دی تیرا رجب وڈے علی دی آمد اے نو رجب واسطے ایک قصیدہ چاچا لکھوایا ہائی میرا دوست شاعر جڑا ہے نا میرا بھرا بنا ہوا ناصر خیالی اللہ انہیں زندگی دراز فرمائے میں ہوں کہ بھائی شہزاد علی اصغر دے ڈھیر سارے قصیدے لکھ دیتے لیکن ایک لوری ہوں لکھی ہے لوریاں تو سن دے ہی میں چھوٹے بچے اگر لوریاں سنیں دیں تو یا ماما سنیں دیں یا پھوپیاں سنیں دیں یا بھینا سنیں دیں ایویں گل لے انہوں نے لوری لکھی ہے بھائی نو رجب کو سادات دی حویلی چ نور دی جھولی چ نور دا ظہور ہویا رحمت دی جھولی چ رحمت دا نزول ہویا حیا دے قرآن دی جھولی چ قرآن دے قرآن دا نزول ہویا انہاں لکھی ہے لوری بھائی شہزادے نو اپنے بابے نے ہتھاں تے چایا تے میرے مولا امام حسین نے لوری پڑھی پروگرام ہوئے تا جنی مولا امام حسین بادشاہ ہر غیرت مند انسان دی غیرت بچاون والے بادشاہ موسے نے انسانیت میرے مولا حسین بابا تو انشاءاللہ خضر نبی اتنی زندگی ہوئے جڑے بزرگ ذکر دی زینت ہی میں
اللہ تعالی بچوں کی زندگی کرے. امام حسین مدینے دے وچ جڑی لوری سنائی ہے شہزادہ علی اصغر کو ہتھاں دے چاہ کے وہ لوری میں تھانوں سنا دے واں بھائی. اسے شہزادے نے صدقہ اللہ نور محمد کو صحت کلی عطا فرماوے. اچھا بسم اللہ اللہ زندگی کرے. اجازت ہوئے تو میں عزاداراں نو سناواں بھائی لوری. پروگرام سارا دا ہے بھائی. میرے مولا نے شہزادے علی اصغر نو ہتھاں دے چاہے مولا فرمیندے نا بابے دی جد جانی اصغر بسم حسین شہزادے پتر نو ہتھاں دے چائے کیملے اصغر دو رہ دن کیملے غازی دو رہ دن وقت کیملے اکبر دو رہ دن. توجہ بھائی کیملے غازی دو رہ دن کیملے اکبر دو رہ دن کیملے غازی دو رہ دن وقت اکبر دو نے کے میرا مولا حسین گل کیڑی کرے نے غازی تسلیم اکبر دی شکل نبی قصیدے پڑھتا رہا.
لفظ پہلے ہی وڈے جے آیا غریب بن کے رومنے تو امت تو ویر بچاون کیتے تے رہیے اوہلے بھائے آئے گلے دی اوہ اس علاقے لے آؤ کدی وطن مدینہ کدی کعبہ کر مر رہیے جائی تبدیل کرے اللہ ہے قبول فرمان لے ڈھیر اس طاہم نے بسم اللہ بابا پتران دی زندگی ہوں اپنا جہائے نہ کرو جہائے سارے ہے کرو دپنا آخری پرسری اللہ جانے کل کون ہو سی تے کون رو سی عقیدت مند سیدا چاچا اللہ تواری پھوڑی بھی چھئی قبول فرماوے اللہ تواری پتران دیا زندگیاں کرے تے اے ذکر مالک تواری نسل اچ قائم فرماوے او وین جس وین دی شام بی بی دے حرم کو پکڑ کے بی بی کول مہر لوائیے ایو ٹائم آئی چاچا جی نے میرے آنسو آمنجن میں سمجھ میں نبی سیدہ نے مہر لا چھوڑی ہے یہ ٹائم آئی شمر بغیر تیرا ضربہ نال حسین دا کٹا ہویا سر اللہ واسطے میں رو لکھے ان چائس زلفا ج ہاتھ بائس ایک ہاتھ جو حسین دا کٹا ہویا سر دوجے ہاتھ دی حرامی حسین دی بھین دا لٹا ہویا برکا مرمن نہ ہوئے میں نے پڑھا میں دی لوٹ نہ پاؤں
سونے رو پیو ہوں جڑے ہلکے جماعتمی ہو ذرا ہاتھ کھڑا کرو جڑے ہلکے جماعتمی ہو تو گواسنے نالیا بی بی دی لٹی ہوئی چادر دا اگلے بیٹھ تے سارے سر دا ماتم ہی کرائے تے ہائے بھی کرے جمانی نصیب ہوے بعد اٹھ آئے دتا معصوما مٹی تے بہ کے بابا بابا کر کے روندی بیٹھی آئی نالا سلام لے آو جام پورا لے آو شالا اپنا ج نہ رہو میں سید دی دعا اٹھ آئے بغیرت دتا حسین دی معصوما تھی بیٹھی میں ادھر انا سخی پیو دی دھی آئی جوانی نصیب لجپال پیو دی دھی آئی اگر شمر در منگدا تبی بھی لہا کے آپے دے چھوڑے مینو غازی دی قسم جا جائی حرامی نے در منگے نہیں ظلم نال چھک کے دے ہن زردہ ماتا ملی دی ادھیاں دی سننا دے ای بغیر تے نفس بی بی دے کان زخمی کی دے او زین دی دی زخمی کلا تے حضرہ کے چاچے لڑاوڑی اپا تے سراں دی والے پاسے آ بیٹھی ہے ظلم کرنا شروع کیتا ہے معصومہ نکل کے حد بن گیا جے ظالما میں نے کریم نیا میں بتول زادی ہے ہائے ہائے میں نے کریم سارے سر دم ختم بتول زادی ہے ہائے ہائے دم تے مال نہ میں کو رسول زادی ہے گھڑ بھائی رو منڈے کربلا پڑ گئی علی دی ادھی اندر درادی ہوئے نہیں حرامی نے ظلم وجھایا ہے معصوم من کے نکات من کے جے ظالم تیری وتھی کوئی ہوندی تے کو احساس ہوندا ہائے ہائے تیری وتھی کوئی ہوندی تے کو احساس ہوندا ہائے ہائے نا تما جاندا من پوندا جے عباس ہوندا جوان دے ہاتھ پکڑ کے نہ ہاتھ پکڑ کے جوان دے علی دی ادھی اندر درادی ہوئے اے کتے دا بچہ اب گھوڑے تے سوار ہوئے حسین دی تھی گھوڑے دے نال ٹرنا شروع کیتا یا بی بی جان پئی ہے کمینا دے حسین دی تھی ٹر دی کیوں لایا اس نے بی بی رو کے دی آیا کر کرم زمین عبادت قبول فرما میرے لالے دے رزق مال جان کے اضافہ فرما خوشیاں دے اضافہ فرما سارے شامل ہو تو پڑھا جاویں سارے شامل ہو تو پڑھا جاویں علی دی قسم دے نہ حسین دی سجاد کو لئی سجاد پوچھ دے میری بہنے نزا کمینہ ظلم تے نہیں کرے نریا اس نے بھی بیرو کے جے کنا ساوا ظلم تے میں پہلے تے کو حق لا دے دی رہے
عظیم عبادت قبول فرما الطاف بھائی چاچا نال بہراواں نال رشتہ دار نال انہاں نو ہمیشہ آباد فرما بچے دی زندگی اندر آباد فرما اتنے نن جملہ مومنین طول کے اندر جات بلند فرما کاروباری ذکر دست کا اضافہ فرما مالک اللہ خوشیاں اضافہ فرما دکھاں نو دور فرما بانیان دے گھراں تے رحمتاں برکتاں خوشیاں دا نزول فرما میرا اللہ جتنے وین کر کے روندے رہن انہاں نو اجر عظیم اجر کثیر عطا فرما تک واسطے حسین دی دید زخمی کرنا تھا جو بیمار ان صحت عطا فرما یہ نازداراں نو صحت عطا فرما میرا اللہ تک واسطے اسی ٹائم آلیہ بی بی دی او نماز دا جڑی بغیر چادر دے آلیہ بھراواں تو بعد اوکھی پڑی ہے میرا اللہ ان نازداراں نو اسی سال کربلا تے شام دا زوار بنا میرا اللہ انہاں دے صغیرہ و کبیرہ گناہ معاف فرما حسین دی دھی دے دکھاں دا صدقہ انہاں کو دکھ دے میرا مالک اچھا وقت بہن پڑھدا غالی دی قسم اے جنا یار محرم نہ جم دوالی آئے نازداراں اسے سال کربلا تے شام دا زوار بڑا مالک جو بیمار ان صحت عطا فرما سیدنا کو صحت عطا فرما چاچے کو صحت عطا فرما جو بے اولاد ان حیاتیاں لے ماتنی بیٹے عطا فرما انصر کو حیاتیاں لے ماتنی بیٹا دے میرا مالک واجد حسین مسلم اکیل میرا مالک اور انہاں کو حیاتیاں والے ماتمی فرزند عطا فرما سین دی عزت صدقہ انہاں دی نیک حاجات قبول فرما انہاں دے گناہ معاف فرما انہاں نو کوئی دکھ نہ دکھا پریشانیاں دور فرما خوشیاں چ اضافہ فرما ذکر نصیب فرما اسے سال کربلا تے شام دا زوار بنا میرا اللہ مرو تا علی علی کر کے مرو اٹھو تا حسین حسین کر کے اٹھو دامن پنجاں تے بہراں دا ہووے ہاتھ اساں گناہ گاراں دا ہووے سین دے دکھاں نہ صدقہ اساں سارا نو نمازی عزادار بنا میرا اللہ سین دے صدقہ پیار محبت ہمیشہ نصیب فرما نفرت نسلہ تو دور فرما میرا مالک ذکر دا صدقہ بیمار سجاد رت رومن دا صدقہ آلیہ بی بی دے بغیر چادر دے بازار عبور کرن دا صدقہ نبی دی دھی دے زخمی پاسے دا صدقہ رمیز دے والد کو صحت کلی عطا فرما مکمل طور تے دکھ دور فرما ہماری دعائیں قبول بے حق کے لیے بطول مالک واسطے سین دے خالی ولن دا جتنی دعاواں منگی میری دعاواں نو خالی نہ ملا رب صلی اللہ علی محمد و آل محمد